تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 274. در این برنامه فریدون حافظی، حسنعلی دفتری، سیاوش زندگانی و محمد موسوی قطعاتی در مایهٔ بیات ترک اجرا می‌کنند. Thank you. پایان برنامهٔ شمارهٔ 274.